ضلع شہید سکندرآباد سوراب نا تاریخی آ علاقہ و تحصیل دشت گوران اینو نا جدید انگا دور اٹی بجلی و روڈ ئنا سہولت آتان محرومی نا شکار ءِ۔ بجلی بظاہر فوٹیج اٹی ہرا کھمبہ غاک نظر بننگ اٹی ءُ، اینو آن سال اس مست اوتا علاقہ ٹی بجلی بسنے، سال اس مریک تہ اوتا علاقہ ٹی بجلی نا سپلائی بلا وجہ بند کننگانے، روڈ ئنا حوالہ ٹی اوتے کافی پریشانی نا سامنا مننگ اٹی ءِ۔ ایمرجنسی نا صورت اٹی موسمی صورتحال آک بدل مریرہ، پِر و جمر آتیٹی اوتے دا علاقہ آن ایلو علاقہ اسکا ہننگ کے یا شار اسکا ہننگ کے کافی پریشانی نا سامنا مریک۔ مرکزی شار ہرا سوراب ءِ، اوڑان 2 گھنٹہ نا فاصلہ ٹی دشت گوران نا مرکزی ہرا شاک و پنی آ او کنیکٹ مریرہ، لیکن مخلوق کہ ارے دا پِر و جمر آتیٹی دا کہ ارے موسم نا ہرا کہ صورتحال آک و چلہ نا داتیٹ کافی اوتے پریشانی مننگ اٹی ءِ۔ ببو گڑاس علاقائی مخلوق وش نیوز تون انت ہیت و گپ کریر، اوتے اوتا زبانی بنفنہ نمے۔ دشت گوران نا سائیں دادے اول ننا سر فہرست روڈ ئنا کرے سر، ننے بھاز مشکلات ارے۔ ننا آمد رفت کے، سنگت آتے کے ہننگ بننگ گاڈی تے کے دا گڑا، ایلو بجلی ننا کافی عرصہ ءِ افک، تو دانا حوالہ کہ کرے دا بجلی نا نظام بحال مرے۔ دشت گوران نا سائیں بھاز بھلو علاقہ سے، کافی شاکو۔ اول تو بڈازی ہندا کہ نن سلوکن ایٹی تین۔ داڑان ارٹمیکو نمبر آ گدازی بھلو شار اسے۔ گدازی آن علاوہ محمدزی اراش، محمدزی، زہرینہ، بالینہ، اوکان علاوہ شرک، جودازئی، آزامرد، کمبی، ہنکینی، لوارزئی، ایشرک زئی، موسی خان زئی، دا تمام شاک کرے دشت گوران نا۔ زیارتی مینگل، مالی مینگل، للازئی، دا تمام شاک دشت گوران نا ءُ۔ پین سہولیات بھاز اریر کہ ہرا دشت گوران نا عوام میسر افس، دہنکہ اوفتے ٹی روڈ ءِ، سڑک ءِ کہ او دا جاگہ نا مخلوق تکلیف ہرفسہ، فاصلہ طے کیک کائک سوراب آ یا فاصلہ طے کیک کائک قلات آ، دا تکلیف آتے برداشت کرسہ۔ اوڑان علاوہ دا ہراٹیم موسم خراب مریک، پِر جمر مریک تو دا آمد رفت مننگ کپک، دا کچہ انگا سڑک آتیا تو دا سفر لمبا مرسا 120، 150 کلومیٹر مریک، انتئے کہ مر مر آن ہنوئی تمک و شار ءِ سر مروئی تمک۔ علاقائی مخلوق نا دا پاننگ ئس کہ حکومت بایدے نن کہ ننا آسراتی کن یعنی کہ ارے علاقہ نا مخلوق کن کہ ارے سہولت تننگ کہ گام ہرفے تاکہ ننا روڈ ئنا سہولت اور ننا بجلی نا نظام بحال مرے تاکہ نن تینا زند ءِ جوان وڑ اٹی تیر can. Camera مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع شہید سکندرآباد، سوراب۔